سالام كىچىك دوستلار، مەن ئاقىلە ئۇيغۇر. بۈگۈن سىلەرگە ئالاھىدە جاۋاب ناملىق كىتابتىن بالىلار لەتىپىلىرى ئوقۇپ بېرەي. نېمە ئۈچۈن؟ بالىسى: دادا، دادا، ماۋۇ ئىس چىقىۋاتقىنى نېمە؟ دادىسى: بىلىۋال بالام، بۇ تۇرخۇن. بالىسى: ھە، چۈشەندىم. ئەمسە بۇرنىڭىزنى نېمىشقا تۇرغۇن دەپ ئاتىمايمىز؟ چوڭلارنىڭ پىسخىكىسى. خېلىل بىلەن ناسىر ۋېلىسىپىت مىنىپ، سىرتقا ئوينىغىلى چىقىپتۇ. تازا بېرىلىپ ئويناۋاتقاندا، خېلىل تۇيۇقسىز ۋارقىراپ: ئاپلا، سائەت 8 بولۇپ كېتىپتۇ، دەرھال ئۆيگە قايتايلى، دەپتۇ. ناسىر بولسا: ئالدىرىما، ھازىر ئۆيگە قايتساق، ئۆيدىكىلەر بىزنى بەك كەچ، بەك كەچ قايتتىڭ، دەپ تىللايدۇ. سائەت 10دا ئۆيگە بارساق، ئۇلار بىزنى قۇچاقلاپ، پېشانىلىرىمىزگە سۆيۈپ، ھەر ھالدا ساق-سالامەت ئۆيگە قايتىپ كېلىپسەن، دەپ خۇشال بولىدۇ. يېڭى ئېنىقلىما. مۇئەللىم: شۆھرەت، سەن ئىسسىقلىقتىن كېڭىيىپ، سوغۇقتىن تارىيىش ھادىسىسىگە بىر مىسال ئېلىپ باق. ئوقۇغۇچى: يازلىق تەتىل 6 ھەپتە، قىشلىق تەتىل پەقەت 28 كۈنلا ئىكەنلىكى بۇنىڭغا مىسال بولالايدۇ. خاتا چۈشەنچە. دادىسى 4 ياشلىق ئوغلىنى ئېلىپ، تەبىئەت مۇزېيسىغا بېرىپتۇ. دادا، ئادەم راستتىنلا مايمۇندىن ئۆزگەرگەنمۇ؟ ئەلۋەتتە. ئۇنداقتا، سىزمۇ كىچىك ۋاقتىڭىزدا مايمۇنمىدىڭىز؟ ياقەي، مەن ئۇ دەۋرلەردە ياشىمىغان. ئۇنداقتا بوۋام دەل شۇ دەۋرلەردە ياشاپتىكەن-دە. بولمىسا مامام بوۋامنى دائىم ھۇ قېرى مايمۇن دەمتى؟ قورسىقىمدىلا قوياي. ئانىسى بىر سېۋەت مېۋە-چېۋە سېتىۋېلىپ كېلىپ ئوغلىغا دەپتۇ: بالام، بۇ مېۋە-چېۋىلەرنى ھېچكىم ئېلىۋالالمايدىغان يەرگە قويۇپ قويۇڭ. بالىسى: ئەمىسە ئەڭ ياخشىسى ئۇنى قورسىقىمدىلا قوياي. بېشى ئاسماندا يۈرەتتى. بىر كۈنى ئىككى لاپچى ئۇچرىشىپ قاپتۇ. رەھمەتلىك دادامنىڭ بويى ناھايىتى ئېگىز ئىدىكى، بېشى ئاسماندا يۈرەتتى، دەپتۇ بىر لاپچى. شۇ چاغدا دادىڭىزنىڭ بېشىغا بىر نەرسە تېگىپ تۇرغان بولغىيتتى، دەپ سوراپتۇ ئىككىنچى لاپچى. ھېلىقى لاپچى چوقۇم بۇلۇتنى كۆزدە تۇتۇۋاتىدۇ دەپ ئويلاپ، شۇنداق تېگىپ تۇراتتىكەن، دېسە، ئىككىنچى لاپچى: ئاشۇ تېگىپ تۇرغان نەرسە رەھمەتلىك دادامنىڭ چاپىنىنىڭ پەشى ئىدى، دېگۈدەك ئاجايىپ دادىلار. ئىككى بالا دادىسىنى ماختاپ لاپ ئېتىشىپ قاپتۇ. ئۇلاردىن بىرى شۇنداق دەپتۇ: بىلەمسەن، مېنىڭ دادام كاتتا ئىنژېنېر، ئالىپ تېغىنى مېنىڭ دادام ياسىغان. ئۇ دېگەن قانچىلىك ئىشتى؟ دەپتۇ يەنە بىر بالا. مېنىڭ دادام كاتتا مەرگەن. ئۆلۈك دېڭىزنى دادام ئېتىپ ئۆلتۈرۈۋەتكەن. ئۇنداق دۆلەتنى بىلمەيدىكەنمەن. بىر لاپچى ئەتراپىدىكىلەرگە قاراپ ماختىنىشقا باشلاپتۇ. مەن دېگەن دۇنيادىكى ھەرقايسى دۆلەتلەرگە بېرىپ ساياھەت قىلىپ كەلگەن. مەيلى ئەنگلىيە، رۇسىيە بولسۇن ۋە ياكى ئافرىقا، ياۋروپا بولسۇن، ھەممىسىنى ئايلىنىپ كەلگەن. دەل مۇشۇ چاغدا سورۇندىكىلەرنىڭ بىرى ئۇنىڭدىن سوراپتۇ: «گېپىڭىزدىن قارىغاندا جۇغراپىيەنى خېلى ئوبدان بىلىدىكەنسىز-ھە؟» ماختىنىۋاتقان لاپچى دەپتۇ: «راستىمنى ئېيتسام، مەن جۇغراپىيە دېگەن دۆلەتنى تازا ئوبدان بىلمەيدىكەنمەن، بىراق يېنىدىنلا ئۆتۈپ كەتكەن.» كىمنىڭ ئەجدادى ئەقىللىق؟ ئىككى بالا ئۆزئارا ماختىنىشىپ قاپتۇ: «بىزنىڭ ئۆينىڭ ئەتراپىنى كولىغانىدىم، نۇرغۇن سىملار چىقتى. بۇ مېنىڭ ئاتا-بوۋامنىڭ بۇنىڭدىن 2-3 مىڭ يىل بۇرۇنلا سىملىق تېلېفون ئىشلەتكەنلىكىنى ئىسپاتلايدۇ» دەپتۇ ئۇلاردىن بىرى كۆرەڭلەپ. «بىزنىڭ ئۆينىڭ ئەتراپىنى كولىغان ئىدىم، ھېچ نەرسە چىقمىدى» دەپتۇ يەنە بىر بالا. «بۇ مېنىڭ ئاتا-بوۋامنىڭ 2-3 مىڭ يىل بۇرۇنلا سىمسىز تېلېفون ئىشلەتكەنلىكىنى ئىسپاتلايدۇ.» كىمنىڭ مېۋىسى چوڭ؟ قادىر سەمەتنىڭ بېغىنى ئارىلاپ كېتىۋېتىپ مۇنداق دەپتۇ: «سىلىنىڭ بېغىڭلاردىكى بۇ مېۋىلەرنىمۇ مېۋە دېگىلى بولامدۇ؟ بىزنىڭ باغدىكى ئۆرۈكلەر ۋالىبولدەك، شاپتۇللار ۋاسكېتبولدەك يوغان مېۋە بېرىدۇ.» ئۇ گەپ بىلەن بولۇپ كېتىپ، باغنىڭ بىر تەرىپىگە دۆۋىلەپ قويۇلغان قوغۇنغا دەسسىۋېلىپ، يىقىلىپ چۈشكىلى تاسلا قاپتۇ. شۇ ھامان سەمەت ئۇنىڭغا قاراپ دەپتۇ: «ئاۋايلاپما مېڭىڭلار، ھوي، بىزنىڭ ئۈزۈمنى دەسسىۋالدىڭلار.»